زرمبش۔ مرچی شنبے، 3 ستمبر سال 2022 ایں۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ئے۔ مناں گوں روچ ءِ ہالاں مہلب بلوچ۔ درستاں پیش سرہالاں دلگوش کنے۔ زامران ءَ پاکستانی لشکر ءُ ایف ڈبلیو ءِ کارمندانی سرا ارش ءِ ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ منی پت جمیل احمد ءِ زورانسری بیگواہی ءَ 6 ماہ گوزگ ءَ پد آجو کنگ نہ بوتگ۔ مہرناز بلوچ۔ ہرنائی ءَ پاکستانی لشکر ءِ دست ءَ سیاسی کارکن ہالک داد بابر ءِ کوش ءُ پہ آدگہ مردمانی ٹپی بئیگ ءِ بگیری ءَ زہرشانی برجاہ انت۔ شہرک ءَ پاکستانی لشکر ءَ ہشت مردم آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ مستونگ ءَ دو ٹولیانی میان ءَ تیرگواری ءَ مردمے بیران ءُ چار مردم ٹپی بوتگ۔ کیچ ءَ دگ ویلے ءَ زہگ ءُ جنیناں ہوار ہشت مردم زدگ بوتگ۔ سرجمیں ہالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کنے۔ بلوچ آجوئی لشکر، بی ایل اے، جارکش آزاد ءَ رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشان ءَ گوشتگ کہ سرمچاراں 2 سپٹمبر ءَ کیچ ءِ ہند زامران ءَ زامری کور ءَ فرنٹیئر ورکس آرگنائزیشن، ایف ڈبلیو او، ءِ بنجل ءِ سرا ارش کرتگ۔ جارکش ءَ گوشتگ کہ ارش کنگ ءِ وہد ءَ بنجل ءَ درزنے ءِ نزیک ءَ کارمند ساڑی بیتگ انت، چہ آیاں سئے مردم ءُ بازینے ٹپی بیتگ۔ جارکش آزاد ءَ دیمتر ءَ گوشتگ کہ ارش ءَ کمے رند پاکستانی لشکر پہ ایف ڈبلیو او ءِ کارمندانی کمک ءَ سر بیتگ۔ مئے سرمچاراں گوں جوانیں شوربندی ءِ رد ءَ وتی سنگر داشتگ انت ءُ پاکستانی لشکر ءِ کارمند نشانگ کرتگ انت۔ ارش ءِ آسر ءَ یک کارمندے سک ءَ ٹپی بیتگ۔ جارکش آزاد ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ ارش ءِ وہد ءَ پاکستانی لشکر ترس ءِ آماچ بیتگ ءُ وتی آتراپاں بازیں مارٹر گولائی آس داتگ۔ شال، ہمے سال ءِ 13 پروری ءَ چہ بارکھان ءَ پاکستانی لشکر ءِ دست ءَ زورانسری بیگواہیں ڈاکٹر جمیل احمد کیتران ءِ جنک مہرناز ءَ وتی کلوہی تامربندے رسانکدر ءَ شنگ کرتگ ءُ پہ وتی پت ءِ سلامتی آجوئی ءِ لوٹ کرتگ۔ مہرناز ءِ گوشگ انت کہ پت ءِ دراجکشیں وہد ءِ زورانسری بیگواہی ءَ مئے گس ءِ مردم سک پریشان انت۔ 6 ماہ ءِ پرگوزگ ءَ پد ہم منی پت آجو کنگ نہ بیتگ۔ ما چہ کے ءَ وتی پت ءِ آجوئی ءِ لوٹ ءَ کنیں۔ مہرناز ءَ دیمتر ءَ تران کرتگ ءُ گوشتگ کہ منی پت جمیل احمد کیتران آجو کنگ نہ بوت۔ من ءَ وتی منی پت ءِ کرا بہ بریت۔ من پہ وتی پت ءِ کرا روگ ءَ جاڑیگ آں۔ من ءَ ہمے گوشگ بہ بیت کہ منی پت کجام میار ءَ بندیگ کنگ بیتگ۔ مہرناز انگت یک کسانیں زہگے، آئی پہ وتی پت ءِ سلامتی ءَ چنچو رند ءَ زہرشانی بہر زرتگ۔ آئی چہ پاکستانی آمیدگس ءُ لشکری ادارہاں لوٹ کرتگ، منی پت ءَ آجو بہ کن ایت یا آئی ءِ سرا چونیں میاربارے است، گڑا آمیدگس ءَ پیش کنگ ءُ میارباری گوشگ بہ بیت۔ ہرنائی، کھوسٹ ویل ءِ بگیری ءَ مردمانی زہرشانی نندانک برجاہ انت۔ آیاں پہ کھوسٹ ءَ پاکستانی لشکر ءِ تیرگواری ءَ بیران بیتگیں سیاسی کارکن ہالک داد بابر ءِ بیرانی ءُ پہ آدگہ ٹپی بیتگیں مردماں اگبال دیگ ءِ لوٹ کرتگ۔ بنشون ءِ ردا اے ویل ہرنائی ءِ ہند کھوسٹ ءَ 13 ءُ 14 اگست ءَ ویل ءِ بگیری ءَ زہرشانی کنوکیں مردمانی سرا پاکستانی لشکر ءَ تیرگواری کرتگ ات۔ سیاسی کارکن ہالک داد بابر جاہی بیران ءُ آدگہ ٹپی بیتگ انت۔ اے ویل ءِ بگیری ءَ مردماں زہرشانی روانکے کشتگ ءُ مچی برجم داشتگ۔ زہرشانی کنوکیں مردمانی گوشگ انت کہ ہالک داد بابر ءِ کشندہ پاکستانی لشکر ءِ سروگان ءُ سپاہی دزگیر کنگ بہ بنت، ٹپی بیتگیں مردمانی ارزی نبیسگ بہ بیت ءُ ہرنائی ءِ درستیں جاہاں چہ آبادیانی تہا پاکستانی لشکر ءِ پانگس ءُ سنگر چست کنگ بہ بنت، مانزانی زرگرگ بند کنگ بہ بیت ءُ اے ویل ءَ پٹ ءُ پولی پترے جوڑ کنگ بہ بیت۔ آیانی گوشگ انت کہ ہرنائی ءِ واک ہندی واکدارانی دست ءَ دیگ بہ بیت ءُ پاکستانی لشکر ءِ دست مانجنی بند کنگ بہ بیت۔ کھوسٹ ویل ءَ بیران بیتگیں سیاسی کارکن شہید لیکگ بہ بیت ءُ ایشی ءِ کہول ءِ ہواری ءَ ٹپی بیتگیں مردمانی کہول کمک کنگ بہ بنت۔ مچی ءَ پشتون سیاسی ءُ چاگردی گلانی سروک ءُ کارکناں بازیں کچے ءَ بہر زرتگ۔ مچی ءَ مردماں تران کرتگ ءُ گوشتگ کہ کھوسٹ ویل ءِ بگیری ءَ برجاہیں زرمبشت ءَ 20 روچ گوستگ، بلے چہ سرکار ءِ نیمگ ءَ پہ مردمانی لوٹ منگ کنگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ گندگ نہ بیتگ ءُ سرکار ءِ میارباری بے تواری ءَ برجاہ داشتگ۔ گوں سرکاری واکداراں اے نندانک ءِ پتر ءِ نیمگ ءَ اے درگت ءَ چہ سوڑگ بیتگ، آیانی سرا انگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بیتگ۔ ما پمیشکا وتی زہرشانی ءَ گیش کنگ ءَ ایں۔ شاہرگ۔ کیچ ءِ ہند شاہرگ ءَ زرباری کوہاں شکار ءَ شتگیں ہشت مردم پاکستانی لشکر ءَ آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ احوالکار ءِ ردا زورانسری بیگواہیں مردمانی پجار سبزو، نواب، عارف، یونس، پیرداد، امین، بشام ءُ کٹہان ءِ نام ءَ زانگ بیتگ انت۔ اے ہشتیں مردم گوستگیں شپ ءَ پاکستانی لشکر ءَ آوار جتگ انت۔ ہمے وہد ءَ زربار کوہاں پاکستانی لشکر ءِ چار جنگی بالیگ ہم تر ءُ گرد کنگ ءَ گندگ بیتگ انت۔ مستونگ۔ دشت ءَ گوستگیں روچ ءَ یکے ٹک ءِ دو ٹولیانی میان ءَ تیرگواری ءَ محمد سلیم نامیں مردمے جاہی بیران بیتگ ءُ دگہ چار مردم سراج احمد، شیر احمد، بابا ءُ ندیم ٹپی بیتگ انت۔ ٹپی بیتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ کیچ۔ تاجابان ءَ پرندوشی زمباد ءُ پیک اپ گاڑی ءِ ڈیک ورگ ءَ دو جنین ءُ دو زہگ ءَ ہوار ہشت مردم زدگ بیتگ۔ زدگ بیتگیں مردم پہ درمان کنگ ءَ تربت نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ احوالکار ءِ ردا زدگ بیتگیں مردمانی پجار امام بخش ءِ میاں امل، میاں امل، رحیم بخش ءِ ابتان، لیاقت ءِ وشدل، عبدالواحد ءِ لوگ بانک رشیدہ، عطا محمد ءِ لوگ بانک ساحرہ ءُ دو زہگ ہوار انت۔ زدگ بیتگیں مردم کولواہ ءِ ہند کنری ءِ جاہمنند انت۔ بنشون ءِ ردا زدگ بیتگیں مردماں عطا محمد ءِ لوگ بانک ساحرہ ءُ میاں امل ءِ جاور سک ءَ ناگیگ انت، پہ گیش درمان کنگ ءَ کراچی ءَ دیم دیگ بیتگ انت۔ مرچی ئیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارے۔